شهزاد علي سنڌي کي سبسڪرائب ۽ لائيڪ ۽ شيئر ڪريو. السلام وعليڪم السلام ويهو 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 ويهو. اهو هڪڙو منٽ عينڪ ته لاء استاد مان سڃاڻي ويس. ڇا يار ڳچي ۾ پوندو الائي ڇا خبر ئي ناهي. اهي اهو ئي آ يار اهو ننڍڙو منهنجو هيء ڏسي پيو موبائل تان اتي معنيٰ الائي ڇا موبائل ۾ چيو پيو مان شهزاد سنڌي آ معنيٰ گاڏيون سيکائيندو آ. ها اهو اهو ئي آ اهو ئي آ مان. اهو آ نه سڄو شهر ڳولي مان پوء مان کي ڪاڪي چيو آفيس ۾ ويٺو هوندين. چريو آ الائي ڇا. ها آفيس ۾ ويٺو هوم مان. پوء مان گاڏي ورتي آ نئين. جي. پوء اها ڪيئن هلايان هاڻي. گاڏي ڪهڙي ورتي ته مينيول آ آٽو آ. مينيول وري آٽو وري ڇا جو آ. گاڏي آ هڪڙو معنيٰ هيئن هيئن معنيٰ پويون ٿورو هيئن اڳيون معنيٰ هيئن جيئن هوندو آ هيئن. اڇا ٺيڪ آ اهو جڏهن توهان گاڏي اسٽارٽنگ توهان ڪري ويندا آهيو اسٽارٽ جي ٿيندي آ گاڏي. اسٽارٽ ته بس ان کي ٿورو ڪپڙو هڻي پاڻي هڻي بس چڙهي ويندا آهيون اسٽارٽ ڇا ڀلا هاڻي. چري دفعا ٿم ٺيڪ آ پر تو گاڏي جي مهل تو گاڏي ۾ ويهين گاڏي اسٽارٽ ڪر گاڏي اسٽارٽ ڪرڻ کان پوء ڪلچ وٺبي آ ڪلچ وٺڻ کان پوء پهريون گيئر پهريون گيئر پوء آهستي آهستي ڪلچ ڇڏبي آ آهستي آهستي جڏهن ڪلچ ڇڏيندين نه ته پوء گاڏي آهستي آهستي هلندي. نه سائين مان هو ڏنڊي هوندي آ نه مان جيڪي ٻه ڏنڊيون اهي ته بابا وائپر آهن نه مينهن وسندو آ ته وائپر هلندا آهن اهي نه ته ضرورت نه هوندي آ ان جي وائپر آهن اهي مٿون. نه گاڏي اهو نه هلندي آ ته پوء ان کي هڻندا آهيون ته بهندو آ نه. اهو ته گيئر آ نه گيئر وجهي ته هلندو نه اهو ته گيئر گيئر وجهي ته هلندي نه گاڏي گيئر وجهي ايڪسليٽر تي آرام سان اشارو ڏيندين ۽ ڪلچ آهستي آهستي اشاري کان رڙيون ڪندو آهيان ته نڀاڳو هلندو ئي ناهي هڻي هڻي ٿڪي پوندو آهيان ڇمڪڙو ٺارايو آهي سائين اتي ڪٽيندو آهيان ته وٺ سٽ وٺ سٽ وٺ سٽ ايلاز ڪندو آهيان بابا هلي ڇو نٿو نئون ورتو آهي نئون ماڻهو آهي نه تڏهن ٿو ڏيان مان کي سيکاء مون کي پٽ چيو ته شهزاد هر شيء سيکائي ڇڏي ٿو. بلڪل صحيح ڳالهه آ بلڪل صحيح ڳالهه آ. هلي نه پيو مان سان ٻه لٺيون وتم ڇمڪڙا ٺارايم پيرن وارا اهي جيڪي هيس نه اهي سنبا بنبا اهي رما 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 ها اهي الا تان جي ٻولي ۾ رما ها رما رمن ۾ ٽائر هوندو آ ٽائر ۾ اندر ٽوپ هوندو آ ڪنهن به ٽوپليس هوندو آ ڪارو ڪارو هوندو ها ٽوپليس ها ٽوپليس ها پيرن ۾ ڪارو ڪارو ها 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 اهي به اٿس ئي. ها اهو به آهي ته توهان گاڏي جڏهن گاڏي جي سيٽ تي ويهو ٿا ته گاڏي کي سلف هڻو اسٽارٽ ڪيو اسٽارٽ ٿيندي نه گاڏي ته اسٽارٽ ٿيڻ کان پوء ڪلچ کي دٻائبو آهي پوء گيئر لڳائبو آهي پهريون فرسٽ گيئر. او ڏنڊي ڏنڊي نه. ها ڏنڊي جيڪو سڏبي آهي ته ان کي گيئر اڳتي هي گيئر وجهندي نه. جنهن مهل گاڏي تون گاڏي ۾ سيٽ ۾ ويهين گاڏي تون هلائين ته گاڏي گيئر پهريون وجهي ڪلچ پهريان دٻائڻي آ جو گيئر وجهدين ته گيئر گهراڙي ڀڄي پوندي آ دوست. اهو ته اسٽرنگ ۾ بابا پٽيون لڳل آهن ان کي ليور سڏبو آ هڪڙو انڊيڪيٽر وارو هوندو آ هڪڙو وائپر وارو هوندو آ يار تون سمجهين ڇو نٿو مان ڳالهه. انڊيڪيٽر وائپر ليور الائي ڇا آهي ڇڪيندا آهيون نه ائين اهو ڇمڪڙو ائين هڻندا آهيون نه جيئن اهو اها گاڏي آهي نه مان وٽ. ڪهڙي گاڏي آهي گاڏي تو وٽ پهريون ته آهي ڪهڙي گاڏي مون کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي. پپيتا اٿس باڊي جيڪا سڄي ڪاٺ جي ٺهيل اٿس. اڳيون جيڪو آهي ته گڏهه ڍڪائيندا آهيون نه رات جو جهلي ۾ هلائيندو آهي ابا صبح جو وري مون کي چئي گاڏو وٺي ڏئي ٿو اهو تون سک. هاڻي مان سکيل هجان ته مان گاڏو هلايان نه پوء مون کي ننڍي چيو پنهنجي سکي آ. نڀاڳا نڀاڳا تون آهين گڏا گاڏي جو مان آهيان ڊريور ڪار جو ڪار سيکاريندو آهيان بابا ريوو هجي آٽو هجي مينيول هجي ننڍي گاڏي هجي وڏي گاڏي هجي ٽرڪ هجي ٽرالو هجي مزدا هجي گڏا گاڏي جو ڊريور آهيان تون بابا گڏا گاڏو مان ٿورئي هلائيندو آهيان توکي مان گڏا گاڏو سيکايان. پٽ مان کي ڇو نه سيکاريندي آهي اصل ۾ گڏا گاڏو وٺو آهيان مان. واهه ڙي واهه اٿ هتان اٿ اٿ ٿي چئي. سڏ ڪيان اري ڪاڏي گاڏ ڪاڏي وٺ هن کي هن کي سڏ ڪر وٺ هن کي خدا جو قسم آ گڏهه وارو هڪڙو آيو ڳچي ۾ پوڄي ويو خامخواه منهنجو جيڪو آ ته ٽيم به ويسٽ ڪيائين شاگردن کي پڙهائڻو هو مون کي هتي ٽيوشن پڙهائڻو هيو خامخواه اهي به ويٽ ڪرن ٿا مون کي پريشان ڪري ڇڏيائين گڏهه وارو ڀيڻا آيو گڏهه گاڏي وارو ڊريوري سيکارڻي آ. شهزاد علي سنڌي کي سبسڪرائب ۽ لائيڪ ۽ شيئر.